ملير مان علي محمد لغاري جي خبر موجب جمعيت العلماء اسلام گڏاپ ٽائون جي امير مولانا عبدالقيوم صديقي وفد سان گڏجي يو سي گهگهر ڦاٽڪ جو دورو ڪيو جتي جامع مسجد محمدي ۾ مجلس عامله جي اجلاس ۾ شرڪت ڪئي وئي ۽ تنظيمي رڪارڊ جو جائزو پڻ ورتو ويو. وفد ۾ قائم مقام جنرل سيڪريٽري مولانا خالد محمود قاري، حمدالله حقاني ۽ ٽائون ڪوآرڊينيٽر عطاءالله بلوچ شامل هئا. اجلاس جي شروعات قاري حفيظ الله شيخ جي تلاوت سان ٿي، جڏهن ته صدارت مولانا عبدالماجد نديم چاچڙ ڪئي ۽ ڪارروائي قاري ثناء الله عثماني هلائي. اجلاس ۾ مولانا ظهور الحق لاشاري، مولانا صبغت الله لاکو، محمد اسلم سيلرو، مولانا محمد عيسيٰ چاچڙ ۽ ٻين ميمبرن پڻ شرڪت ڪئي.